تے اوکوں اے آکھ، سب کنے پہلے میں اللہ تیکوں حسین دی مبارک ݙتی ہے۔ تے نالے سویرے مسجد نبوی اچ اے اعلان کر ݙے بھئی اللہ پیا فرمیندے، جیڑھا مومن کہیں معصوم دی آمد دی سب کنے پہلے کہیں مومن کوں مبارکباد ݙیوے چا نا، اللہ پیا فرمیندے، اگر اوندے اتے میں جنت واجب نہ کیتی، وت رحیم تے کریم اللہ وی نہیں۔ اڄ تے بابا او راتیں ہن، بخشش دیاں راتیں ہن، جنت دے دروازے کھلے پئن۔ منبر دی قسم ہے، کل وی اڄ وی ملائکہ آسمان کنے زمین تے اندن۔ اللہ دے نبی کوں مبارکباد ݙتی، مبارکباد دے نعم البدل اللہ دے نبی کنے انعام حاصل کیتا۔ ایویں نا؟ او بابا، جیڑھا ملائکہ کوں آسمان کنے زمین دے اتے آون، اللہ دا نبی انعام جنت ݙے سڳدے، کیا تیکوں میکوں اللہ کشا نہ ݙیسی؟ ہیں؟ اللہ دی بقا دے ناں حسین ہے۔ اللہ دی تقدیر کوں تبدیل کر ݙیوݨ والے دا نام حسین ہے۔ ایویں نہ سئیں، اے راہب آیا نی راہب، راہب، اللہ دے نبی آکھے تیݙی اولاد کائنی۔ میݙا مولا فرمیندے، میݙو ݙیکھ، میں حسین ہاں۔ ہائے ہائے۔ اگر اللہ دی بارگاہ چوں تیکوں میں اولاد نہ گھن ݙتی، وت میں حسین بݨ کے آیا وی نہیں۔ پطرس جیسے فرشتے کوں جیندے پر سڑ ڳئے ہن، اگر ایہو پطرس فرشتہ حسین دے پینگھے دے نال پر مس کرے، کوں صحت مل ونڄے، ہیکوں حسین آہدن۔ جبریل ضد کیتی، جبریل۔ او بابا، جیندے اتے جنت ناز کرے، ہوکوں حسین آہدن۔ ایویں نہ سئیں؟ ہک مولوی ایویں جشن پڑھدا کھڑا ہا۔ ہک بندہ اٹھی کھڑے، ہیں مولوی صاحب، جنت اچ حقہ ہی ہوسی؟ اوں آکھے، بالکل حقہ ہوسی۔ او پیسو کیویں؟ ہا، آکھیسی، اے وی میں ݙسینا، تماکوں تیکوں فرشتے یار ݙیسن تے بھا جہنم وچوں چاوݨی پوسی۔ جبریل ضد کیتی، جبریل۔ آہدے، میݙا مالک، میݙا کریم، اڄ میں او جنت ݙیکھݨ چاہنداں، جیڑھی جنت دا مالک، جیڑھی جنت دا وارث حسین ہے۔ جیڑھی جنت دا مالک حسین ہے، اے میں ݙیہداں کتھوں شروع تھیندی ہے، کتھوں مکدی ہے۔ اللہ فرمیندے، جبریل کے آکھئے؟ اللہ، میں حسین دی جنت ݙیکھݨ چاہنداں۔ توجہ! اللہ فرمیندے، سوچ سمجھ کے سوال کر، اے نبیاں دا دروازہ نہیں۔ مالک، جنت ݙیکھݨ چاہندے ہیں، منگ۔ آہدے، اللہ، طاقت ݙے، 10 گنا طاقت۔ میعاد ونڄ، 80,000 سال تیکوں ݙتے میں۔ تیݙی رڳ رڳ اچوں علی علی نہ نکلا تاں وت میں پنی کجھ نہیں۔ بھائی جان، جبرائیل فرشتہ مسلسل پرواز کیتی، مسلسل۔ جیڑھے ویلے 75,000 سال دے دوران پہنچا نا، ایہو جبرائیل جنت دی دیوار نال ٻہہ ڳئے۔ آہدے، ہیں میݙا مالک، ہیں میݙا کریم، ایہا جنت ہے جیڑھی 75,000 سال دے دوران مک ڳئی ہے، تے توں آہدا ویں جنت وسیع ہے، 80,000 سال ݙتا ہاوی۔ اے تے جنت 75,000 سال دے دوران مک ڳئی ہے۔ کیندی دید لڳی؟ لابا حور دی۔ لابا حور پتہ ہے کون ہے؟ اتنی اللہ نے اوکوں حسن ݙتا ہا، اتنی حسین ہئی۔ منبر دی قسم ہے، اگر اے مسکرا پووے نا، ایندے مسکراوݨ نال پوری جنت مسکراندی ہئی۔ اللہ نے اوکوں مقام کیوں ݙتا؟ ہیں واسطے مقام ݙتا سی جو اے میݙے حسین دے چاوݨ آلی چھوٹی جی دائی ہئی۔ ہائے، ہائے، ہائے۔ چھوٹی جی دائی ہئی۔ لابا آہدے، خیر ہے، کیوں پریشان ہے؟ جبریل آہدے، لابا، 80,000 سال اللہ ݙتا ہا، جنت حسین دی مک ڳئی ہے۔ لابا آہدی ہے، میکوں اللہ دی وحدانیت دی قسم، محمد دی نبوت دی قسم، توں آہدیں 75,000 سال دے دوران میں حسین دی جنت ݙتی ہے، مک ڳئی ہے۔ میں تیکوں اے پئی آہدی ہاں، 75,000 سال دے دوران تیں حسین دے چاوݨ آلی دائی دا ویہڑا وی نہیں ݙٹھا۔ ہیں؟ اے جیڑھی جنت دا وارث حسین، او ایں دروازے تے جھک، ایں دروازے تے آ، ملاں دی نہ من، اوکوں امام نہ من جیکوں چاولے تلے ٻوٹے دا وی پتہ نہ لڳے۔ خوش قسمت ہیں۔ ہک چھوٹا جیہا قصیدہ میں وی سݨواواں چا۔ مولوی قصیدہ تک نہیں، لیکن نہیں، اڄ وی جشن ہے، ماحول ہے۔ ایویں نا سئیں، اڄ تے پتہ نہیں آسمان تے کتنی جشن ہن، کتنی ملائکہ خوش ہن۔ جیڑھا اڄ دے ݙینہوار خوش نہیں تھی نا، عید آلے ݙیہاڑے نہیں خوش تھیوݨا۔ ایویں نا سئیں۔ سب کنے پہلے اے بزرگ ٻیٹھن، انہیں دے دور دا میں ہک سہرا سݨوینداں۔ مولا علی علیہ السلام دی شادی دا سہرا۔ اے پڑھݨ آلے قبریں ونڄ ستن۔ اوندے بعد ہک مصرع نوجوانیں واسطے۔ اجازت ہے بھائی جان؟ اللہ فرمیندے، جبریل، جنت کوں چھوڑ، اڄ زمین تے ونڄ، تے نالے ملائکہ کوں آکھ، اڄ میݙے علی دی شادی ہے۔ اڄ شادی ہے، سارے کم کاج عبادتاں چھوڑ کے ونڄو اللہ دے نبی دے گھر۔ جبریل جیڑھا اعلان کیتے، او اعلان سݨوینداں۔ یثرب نوں جاوݨا اے، یثرب نوں جاوݨا اے، ونڄ سہرا ڳاوݨا اے، احمد دے گھر علی دے بارات آوݨا اے۔ اللہ انہیں ٻچیں دی حیاتی دراز کرے۔ اے مستقبل دا ساݙی زینت ہن۔ ہیں؟ اڄ انہیں دی رڳ رڳ اچوں علی علی نکلدا پئے۔ جیڑھے ویلے قبر اچ ویسن نا، تلوار ہن۔ ہیں؟ مولا علی علیہ السلام قبر اچ انہیں دی سفارش کر کے آکھسن، فرشتے حوصلے نال سوال کرو، اے میݙے منݨ آلے ہن۔ یثرب نوں جاوݨا اے، ونڄ سہرا ڳاوݨا اے، احمد دے گھر علی دے بارات آوݨا اے۔ جبریل آہدے، ملائکہ میݙو ݙیکھو۔ ملائکہ آہدن، کے آہدیں؟ جبریل آہدن، چھوڑو جنت کوں جنتی تے نبی وسار جاؤ۔ عرش تے فرش ونڄ کے بارات ونڄ سجاؤ۔ اللہ پیا آہدے، سہرے ٻدھیندے ویلے میں آپ آوݨا اے۔ یثرب نوں جاوݨا اے۔ نعرہ حیدری۔ بس آخری قصیدہ۔ حق یا علی۔ آجا یا علی، آجا یا علی، آجا یا علی، آجا یا علی، آجا۔ اڄݨ تے 10 ہی نہیں تھئے۔ ہیں؟ مر لے۔ مولوی منگے قصائی کنے پاوے۔ اوں آکھے، میں تیکوں پاوے نہیں ݙینا۔ اوں آکھے، پاوے توں نہیں میں ݙینا، گوشت میں تیݙا نہیں چلݨ ݙیوݨا۔ اوں ذی مسیت اچ اعلان کیتا بھئی فلانا قصائی بھیݙ کٹی پئے تے حرام ہے، گوشت نہیں کھاوݨا۔ اعلان کر کے گھر ول آئے، بھاڄی کنی تیار ہئی تے مولوی آہدے کرماں آلی بھاڄی گھن آ، گوشت دی خوشبو ہے۔ اوں آکھے نال قصائی کنے تے گھن آئی آں۔ مولوی شودا سڑ کے مر ڳیا۔ اچھا ݙینہہ کرماں آلی کھانداں ݙیہدا بھاڄی دو ٻیٹھے۔ اوندی ذال بھئی جان، اچھا آکھسی ٻوٹیاں نہ ݙے، میکوں شورما ݙیویں۔ ٻوٹیاں میں نہیں کھاندا، شورما ݙے۔ او ضد کنے۔ او مائی ترے دفعہ ݙوئی دے وچ ٻوٹی آ ڳئی، خود بخود ہک پاسے رکھی، اوکوں شورما ݙیواں۔ مولوی دے منہ وچ پاݨی آ ڳیا۔ اوں آکھے، اے کیویں حال ہے؟ ٻوٹی اندی ہے تے ولا پیندی نہیں۔ اوں آکھے، کیا پئی کرینی؟ اوں آکھے، آپ تے آکھی ٻوٹی نہ ݙے۔ توجہ، ٻوٹی نہ ݙے۔ آکھسی، میں ایں تے نہیں آکھیا، ہݨ جیڑھی آپ اندی پئی آوݨ ݙے، اوندا اپݨا نصیب، میݙا اپݨا نصیب۔ نعرۂ حیدری۔ آ جا یا علی، آ جا یا علی، آ میݙا ویر، خیبر دا مقام ہے، محمد پریشان ہے۔ آہدے میݙا اللہ 39 ݙینہہ تھی ڳئن، فوج فتح نہیں کر سڳی۔ مدینے آلے پاسے ݙیکھ کے آہدن، ݙینہہ 39 گزر ڳئے ہن، ویکھ ویکھ کے تینوں۔ اللہ فرمیندے، توں اوکوں سݙ جیندے ہتھ دے اتے میں فتح رکھی ہے۔ اللہ دا نبی فرمیندے، یا علی، مدد دا ویلا ای۔ منبر دی قسم ہے، مولا علی علیہ السلام کوں اللہ دے نبی نے ہکل ماری، سارے مدینے آلے پاسے ݙیہدن، لیکن ہک صحابی ہے ناں جیندے سلیمان ہے، آسمان آلے پاسے ݙیہدے۔ آہدے تساں زمین آلے پاسے نہ ݙیکھو، علی اتھوں آوݨے جتھوں اصل دا وارث ہے۔ میݙا مولا علی علیہ السلام آ ڳئن۔ آہدن، اللہ دا نبی، اتنی وݙی فوج ہئی، اے 39 ݙینہہ تھی ڳئن، اے قلعہ فتح خیبر نہیں کر سڳے۔ اللہ دا نبی فرمیندے، ٻہہ تے سہی، پہلے میݙے کنے انہیں دی خوراک تے سݨ۔ اے پتہ نہیں کتنی مݨ سکی پنڈ کھا ڳئن ڳکڑی نال، تے اٹھ او تیݙے سامݨے تازے کٹھے پئن۔ اللہ دا نبی فرمیندے، یا علی، ٻہہ میݙے کنے، انہیں دی غذا سݨ، اے کھاندے کیا ہن؟ مولا مسکرا کے فرمیندے، ݙسا۔ اللہ دا نبی فرمیندے، 90 اٹھ تے 900 بھیݙاں کھا ڳئے اے ونجارے۔ 90 اٹھ تے 900 بھیݙاں کھا ڳئے اے ونجارے۔ دوڑ دے وچ نہیں مل سڳدے کوئی جیپ پجارو کار اے۔ علم نوں سٹ کے بݨاندے ہن اے روسے طیارے، سوہݨا یا علی۔ ملاں تیرے حلوے دی ایہا آخری تھالی ہے۔ ناراض نہ تھیویں تاں پچھوں دے